آن لائن قرآن پڑھائیں، ڈالر کمائیں۔ اے پروگرام میں شروع کیتا ہا تے الحمدللہ ٻہوں چنڳا چلیے۔ پہلا بیچ جیڑھا ہے، اوندی سپوکن انگلش کمپلیٹ تھیوݨ آلی ہے تے گرافک ڈیزائننگ دے اتے اساں کم سٹارٹ کر ݙیوݨے۔ جیڑھا ݙوجھا بیچ ہے آن لائن قرآن پڑھاوݨ دی ٹریننگ دا، او 20 تاریخ کنے شروع تھیندا پئے، 20 فروری۔ اور اوندے 100 ممبر اساں رکھے ہن، تقریباً تقریباً 80 کنے اتے اتے تھی ڳئے۔ تے ساݙا جیڑھا مین مقصد ہا کہ ساݙے جیڑھے علماء کرام ہن، قرآن پاک دے حافظ ہن، عالم دین ہن، قاری ہن، اساں انہیں کوں ہک ایسا پلیٹ فارم ݙیوں کہ اتھاں سکھن جدید دنیا کیویں کم کریندی پئی ہے کمپیوٹر دے اتے، اور اے اپݨے تعلیم کوں، اپݨے علم کوں دنیا تک پہنچاون۔ اوندے مختلف صورتاں ہن، قرآن پاک پڑھاون، تعلیم ݙیون، آن لائن لیکچر ݙیون، یوٹیوب the channel بݨاون، ویڈیوز بݨاون، ٻہوں وسائل ہن۔ مطلب اگر لیپ ٹاپ، موبائل تے انٹرنیٹ تے تہاکوں کم کرݨ آندے تے تہاݙے کنے ٻہوں زیادہ وسائل ہن۔ ایندے اتے اساں کم کریندے پئے، الحمدللہ ٻہوں کامیابی ملدی پئی ہے۔ اور جیڑھا رسپانس ہے ٻہوں اچھا، میرا دل خوش تھی ڳئے۔ میں جیلے سٹارٹ کیتا، میکوں آکھیا ڳیا کہ اے جیڑھا طبقہ ہے، اے موبائل دا اتنا عادی کائنی، لیپ ٹاپ کمپیوٹر دا عادی کائنی، انٹرنیٹ دا عادی کائنی، تہاکوں ٻہوں مسئلے تھیسن تے رزلٹ نہ نکلسی۔ میں آکھیا یار میری نیت چنڳی ہے، اللہ پاک ایندا پھل ضرور ݙیسی۔ تے جیڑھا رسپانس ݙٹھے میں، جیڑھے ساݙے 200 علماء کرام ہن جنہاں کوں اساں ٹریننگ ݙیندے پئے ہیں، جیڑھا انہاں دا رسپانس ہے، میں آہدا دنیا اچ شاید ایسے کوئی قابل سٹوڈنٹ ہوسن، انہیں کنے قابل کائنا ہوسن۔ ماشاءاللہ ٻہوں لائق، قابل، ویسے عالم دین ہن تے جتنا محنت نال کم کریندن، میں آہدا اساں انہیں کوں، اے عالم دین ہن، اساں کوئی ٻئی فیلڈ وی ݙے ݙیوں تے اوندے اچ اے ٹاپ تے ہوسن۔ اتنا ماشاءاللہ چنڳا کم کریندے پن۔ تے اے سارا پروگرام جاری ہے۔ مزید ساݙا ارادہ ہے کہ اساں مزید جیڑھے علماء کرام ہن انہیں کوں اپݨے نال اٹیچ کروں، کوئی ٻیا پروگرام لانچ کروں، انہیں کوں فیسیلیٹیٹ کروں۔ تے ݙوجھا پروگرام میرے مائنڈ اچ آندا پئے، اساں کراوݨے یوٹیوب۔ ہک تاں تھی ڳیا آن لائن قرآن پاک پڑھاوݨ والا، ݙوجھا ساݙا ارادہ ہے جیڑھے مفتی کرام ہن، مفتی حضرات ہن یا قاری حضرات ہن، جنہیں کنے الاوݨ دا، ٻولݨ دا یا آواز دے کوئی دم ہے، تو انہیں دے اساں یوٹیوب چینل بݨاؤں، سوشل میڈیا دے اکاؤنٹ بݨاؤں، تو انہیں کوں اساں ویڈیو ایڈیٹنگ سکھاؤں۔ ثواب دا ثواب ہے، دین پھیلدا پئے، تساں اپݨا علم شیئر کیتی پئے وے، تے نال ہک مستقل آمدن دا ذریعہ ہی بݨ ویسی۔ ݙوجھا، سوشل میڈیا تے ہک مین کردار شروع تھی ویسی۔ اساں یوٹیوب کھلیندے ہیں یا اڄ کل مشہور ہے ٹک ٹاک، ٹک ٹاک کھلیندے ہیں، فیس بک کھلیندے ہیں، تے سوائے ساکوں ٹھمکے دے کجھ نظر نہیں آندی یا مزاحیہ انٹرٹینمنٹ۔ ٹھیک ہے، ہر کہیں دی اپݨی ہے، اساں کہیں کوں طنز نہیں کریندے، لیکن جیلے اساں 100، 200، 400، 500 دین نال جڑے ہوئے لوگیں کوں انگیج کریسوں، سوشل میڈیا تے گھن کے آسوں، پچھے سوشل میڈیا ہی چلاوݨ تے دل لڳسی۔ کہیں دی سوہݨی آواز سݨݨ کوں مل ویسی، کہیں دی سوہݨی ڳالھ سݨݨ کوں مل ویسی۔ مین مقصد اے ہے ساݙا، ایندے اتے اساں کم کریندے پئے ہیں۔ انشاءاللہ ساݙا ٻہوں جلد پروگرام آوݨ والا ہے ویڈیو ایڈیٹنگ دا، اور او ویڈیو ایڈیٹنگ ہی موبائل تے ہوسی۔ اساں ویڈیو ایڈیٹنگ سکھیسوں، یوٹیوب کرݨ سکھیسوں، سوشل میڈیا تے اپݨے چینل کوں گرو کرݨ سکھیسوں، اے ساریاں چیزاں سکھیسوں۔ ولا اے صرف ساݙے علماء حضرات واسطے، مطلب جیڑھے ساݙے دین نال جڑے ہوئے لوگ ہن، اے صرف انہاں واسطے۔ خواتین وی تھی سڳدن، مرد حضرات وی تھی سڳدن، اے ݙوہیں واسطے۔ جیڑھا میں ہک دفعہ ولا واضح کر ݙیواں، جیڑھا دین نال جڑیا ہویا کائنی، مطلب کوئی قاری کائنی، حافظ کائنی یا اسلامک چینل اوندا کائنی، اوکوں اساں پروگرام وچ انرول نہیں کرݨا۔ اوندا ہک ٻیا کرائٹیریا ہے، او پچھے دنیا داری وچ آ ویندے، اوندی تگڑی فیس ہی ہے تے تساں جوائن کر سڳو۔ اے جیڑھا ہے ایندی فیس کائنی، اگر ہوسی وی سہی 1000، 500، او وی ٹولز وغیرہ جیڑھے اساں بائے کریندے ہیں اوندا خرچہ۔ تے اساں ٻہوں جلد سٹارٹ کرݨ والے ہیں۔ جیڑھے جیڑھے علماء حضرات چنڳا الا گھندے وے، چنڳی تلاوت کر گھندے وے، کوئی وی ہے تہاݙے کنے، میکوں اتنا پتہ کائنی، میں گناہگار جیہاں بندہ، تساں کوں یوٹیوب تے آوݨا چاہندے وے، سوشل میڈیا تے آوݨا چاہندے وے، ٹک ٹاک تے آوݨا چاہندے وے، میں تہاݙا چینل ہی بݨویساں، تہاݙے اکاؤنٹ ہی بݨویساں، انہیں کوں پروموٹ ہی کریساں، انہیں the target ہوندے جیڑھا 1000 تے 4000 گھنٹے بلا بلا، اے وی میں پورا کرویساں۔ ایہو میݙے وس اچ ہے اور میکوں ایندے بدلے اچ کیا چاہیدے؟ تہاݙی خوشی، کہ تساں خوشحال ہووو، اللہ پاک تہاکوں مزید وسائل ݙیوے، تساں کہیں دا ہتھ پکڑو، بس ایہو کجھ چاہیدا ہے۔ باقی دنیا داری ہے، اساں فری لانسنگ کریندے ہیں، ڈالر کماندے ہیں، اتھوں اللہ پاک ساکوں روزی ݙے ݙیندے۔ اے ہک ساݙا نیک مقصد ہے۔ بس دعا کرو اللہ پاک ساکوں سرخرو کرے۔ ایں ویڈیو کوں شیئر کر چھوڑیسو، اے جیڑھے چینل تے تساں ݙیہدے ٻیٹھے وے، ایکوں سبسکرائب وی کریسو تے اپݨے بھرا کوں سپورٹ وی کریسو۔ وسدے رہو، سلامت رہو، جزاک اللہ۔